मुस्तफ़ा बास मोहम्मद मुर्तज़ा बास अली जाफ़र व मूसा व ज़हरा यकसान दो हुसैन सहमद अखपोंगी खुदाइन इस्लाम पोंगी छस इन कुरान पोंगी शौबो इन काबोंगी क़िबलाइन मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम बरहक़मत पैगम्बर कुल मदरसे أول توحيد ديم أدل سيم نبوات جهارون إمامات بنجمعات أصول دين بغاية دولة سسران بزرت أول توحيد يقص خدا كفار يدرش اسبرغسوك ديم أدل نسرس كخدا عادل إنزرش اسبرغسوك سيم نبوات سمرس كعبد الله بوجه جناب محمد پیغمبر صلى الله عليه وآله وسلم برحقمت پیغمبر انزرش اسبرغسوك پیغمبر كل مدرسه جهارون إمامات بزيرس كإمام جنس بو برحقمت إمام انزرش اسبرغسوك بنجمعات غيرس كمتاش سنة هزك قيامات جغلا يار قوبيا ياسرق ببور السامو منتخ انزرش اسبرغسوك توحيد نبوات مآدس هنكل أصول إسلام درت أدلنا إمامات بقلبنا غسن دول أصول إيمان زرت أصول إسلامنا أصول إيمان فرح بدوين قاسو جغلا أصول إسلام قامي كا هن بقتي كا دليل نظم سيشحلو منا كو كافين چڑوين أما أصول إيمان كا دليل نسو سيف شلوك كا چحلو منا كو كافين چڑو من كالتا نظم سيكور صحمين أما كو مؤمن من كو بس ببرنشس خدای درگاه القبول مرد خدا لبيوت بستكوبيت يد دول صفات ثبوتية زرد قص خدا عالم شسكن إن مصرس كخدا قادر كد كان إن سمرس كخدا حي يصن شخصيت كان إن بجيرس كخدا مدرك صار غير رخصمت بطوبة كان إن غيرس كخدا مريد استفن بشن ياشين ترورس كخدا أزلي وأبدي إن خدا يرجز ويالله ولا يغسل بويمت سانسل جمت بدون رزق خدا صادق خطرن كسل بينكنين جت رزق خدا متكلم تم دنج كنين خدا يرجز ولا مبير بستد كآيات جد دول صفات سلبية زرد دو بدون يد يخص خدا لجسم جمت خدا يرجز ولا رجويمت نيسرس كخدا مركب من خدا يرجز وقاتيش ياش كما سامحمت شنا من أسنا خنونا دومن ما يمكن ياسين سمرس کا خدا محل حوادث من خدا يرجزگو سما بينچس کنی ملسه من بزيرس کا خدا مرعي من خدا يرجزگو متان متانچش من نه در دنیا نه در آخرت غیر